السلام علیکم. وعلیکم السلام. بخیر. طول بو نہیں سمائے نہ جوڑی تم بچن کے دو تصفا مننگ ضروری ہے دوتے مدام جوانی اٹ صابن تو سل بو وختس کی رخ جوڑ کبو کمبو یا چناتے کنفنگ مری چناتے اڑفنگن مالو ارخ کننگن مالو چناتا وٹ الگم پد او ارانا صفائیم پد دوتے صابن تو سل بو ببو این میں رغامیو کہ صابن تو دوتے امر سلیرا کلم مالا دوتی جوانی اٹ پالیف بو اور تمہ دوتا دل دستتے جوانی اٹ خوشک بو اسی دونا دل دستے الو دوا خوشک بو الو دو یا مندن صابن خلبو اور تمہ دوتا او راتے اسے ایلو تن خوش بو اور تمہ پنڈی تے اسے جاگا کرسا گردنا دروشما دوتی خوش بو دیرٹی دوتے کم از کم 20 سیکنڈز کم جوانی اٹ سل بو ولدانا دوتے جوان بارف بو بلوچستان نیوٹریشن پروگرام فار مدر اینڈ چلڈرن پروونشل نیوٹریشن سیل بلوچستان